आजादी। मैं मर भी गया तो आजादी, मेरे कफन पे लिख दो आजादी। There is only one solution. Gun solution, gun solution. There is only one solution. Gun solution. سڄي ملڪ جيان خيرپور ميرس سٽيء ۾ به ڪشميرين جي لاء احتجاج جاري آ ۽ انهي احتجاج جي سلسلي ۾ مختلف سياسي سماجي تنظيم هڪ تمام وڏي ريلي نڪتي آهي جيڪا احتجاج ڪري ٿي پئي ۽ سڄي ملڪ جي مسلمانن سان ڪشمير جي مسلمانن سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيٺي آهي. انگلي مت اٺانا بازو توڙ ڪي رک دينگي. ڪڀي انگلي مت اٺانا بازو توڙ ڪي رک دينگي. غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي. غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي. هم پاڪستاني مجاهد هين اس ڌرتي ڪي رکوالي. هم پاڪستاني مجاهد هين اس ڌرتي ڪي رکوالي. هم جان ڪي بازي کيل ڪي تجھ ڪو ڪاٽ ڪي رک دينگي. غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي. غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي. غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي. جمعي نماز کان پوء ڊپٽي ڪمشنر خيرپور نواب نعيم احمد سنڌو ۽ انجمن تاجران جي صدر حاجي لالا عبدالغفار جي قيادت ۾ هزارين ماڻهن جي ريلي ڇٽي چوڪ کان هندستان جي خلاف اڀ ڏاريندڙ نعرا هڻي پريس ڪلب پهتي جتي ڊپٽي ڪمشنر صاحب ڳالهائيندي چيو ته. پاڪستان! مودي جي ظلمن ۽ ڪشمير ۾ بربريت خلاف خيرپور ۾ تمام وڏو احتجاج ٿيو آهي جنهن ۾ خيرپور جي سول سوسائٽي، ڊاڪٽر، انجنيئر شامل هيا ۽ انهن سان گڏو گڏ اسان وٽ ڊپٽي ڪمشنر هينئر اسين ڊپٽي ڪمشنر خيرپور سان ڪشمير جي متعلق ڳالهه ٻولهه ڪنداسين. بسم الله الرحمن الرحيم آج 30 اگست بروز جمعه پوري پاڪستان ڪي طرح خيرپور ۾ به ايڪ احتجاج رڪارڊ ڪروايا گيا جس ۾ ايڪ بڙي پيماني پر هماري سول سوسائٽي ڪي ارڪان، هماري يوٿ آرگنائيزيشن، هماري ٽريڊ يونينز، هماري مختلف سرڪاري اداري، health department, education department, social welfare department اور انفارميشن ڊپارٽمنٽ، ميڊيا ڪي دوست سب يهان پي آئي جي اور پوري خيرپور ڪي شهريون ني ايڪ يڪ زبان هو ڪر انڊيا ڪي اس گهناوني جو جرائم هين جو ڪشمير ۾ ڪيي جا رهي هين انساني مظالم ڍائي جا رهي هين ان ڪي ڀرپور الفاظ ۾ مذمت ڀي ڪي اور ڪشميري ڀائيون ڪي ساٿ ايڪ يڪجهتي ڪا اظهار ڀي ڪيا اور هم يه دنيا ڪو باور ڪروانا چاهتي هين ڪي ظلم اور ستم جتنا ڀي ڍايا جائي گا ڪشمير ۾ پاڪستاني عوام اس ڪو ٽالريٽ نهين ڪري گي اور ڪشمير ڪي آزادي تڪ هم يه احتجاج جاري رکين گي اور ڪشميري ڀائيون ڪا ساٿ هم هر مشڪل گهڙي ۾ ديني ڪي ليي تيار هين. سنڌ پوليس جي rally A S P city Khairpur doctor Imran جي قيادت ۾ سموري ضلعي جي جوانن شرڪت ڪئي جن ڪشمير جي آزادي جي حق ۾ ۽ هندستان جي خلاف ڇتي نعريبازي ڪئي سڀني جي هٿن ۾ ڪشمير جا جهنڊا ۽ بينر پڻ هئا ان موقعي تي اي ايس پي سٽي چيو. بسم الله الرحمن الرحيم جي بلڪل آج پوري پاڪستان ۾ پاڪستاني شهريون ڪي طرف سي بي اور سرڪاري سطح پي بي ڪشمير اور ڪشميريون ڪي ساٿ اظهار يڪجهتي ڪيا جا رها هي اور اس مين 12 سي 12:30 بجي تڪ ڪا پروگرام ٿا جس مين سب لوگ اپني اپني جگه سي باهر نڪل ڪي اوپن اسپيس مين آئين گي وهان ان ڪي ساٿ اظهار يڪجهتي ڪرين گي اور اسي سلسلي مين خيرپور پوليس ايس ايس پي خيرپور عمر ظفر صاحب ڪي ڊائريڪشنز پي هم ني بي اس مين اپنا پارٽيسپيشن ڪي هي باهر نڪل ڪي سب اڪٺي هوئي هين شهريون ڪي ساٿ مل ڪي اور پوري دنيا ڪو يه ميسيج ديا هي ڪي اس مشڪل ڪي گهڙي مين ڪشميري تنها نهين هي هم ان ڪي ساٿ هين اس ڪي جدوجهد ڪا حصه هين اور ان ڪي آزادي تڪ يه جدوجهد انشاء الله جاري رهي گي. جي بلڪل اس مسئلي مين جو پاڪستان ڪا ڪردار هوگا جو پاڪستان ڪا رول هوگا ڪشميريون ڪي ليي اس مين ساري آپشنز وہ کنسیڈر کیے جائیں گے یقیناً سفارتی سطح پہ بھی پاکستان حکومت پاکستان اس پہ کام کر رہی ہے پورے ملک کے اندر آج پورا ملک باہر نکلا ہوا ہے اور دنیا کو میسج دے رہا ہے چاہے وہ ڈپلومیٹک طریقے سے ہو احتجاج کی شکل میں ہو۔ अगर बात जंग तक की जाती है तो उस शक्ल में भी पूरी कौम, पूरा पाकिस्तान सब साथ हैं, सारे इदारे साथ हैं, सारी कौम साथ है, तो भरपूर तरीके से उसमें शामिल होंगे सब लोग। मिर्ज़ा वलीद बेग सां गॾु बीठा आहियूं ऐं उन्हनि खां उन्हनि जा वीचार वठींदासीं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वज़ीर आज़म पाकिस्तान और गवर्नमेंट ऑफ सिंध की हिदायत के मुताबिक अभी खैरपुर में एक शानदार रैली का इनकाद किया गया। इस रैली का मकसद कश्मीरी आवाम को ये बावर करवाना था कि मुश्किल और जुल्म बरबरीत की इस घड़ी में हम उनके साथ हैं, हम उनके हकूक़ के तहफ़्फ़ुज़ के लिए हर मुमकिन जद्दोजहद करेंगे और आलमी बिरादरी को ये पैगाम पहुँचाना था कि कश्मीर हमारा है और कश्मीर की आज़ादी के लिए पाकिस्तानी कौम अपनी फ़ौज और अपने अदारों के साथ खड़ी है और हम कश्मीर की आज़ादी तक चैन से नहीं बैठेंगे। बहुत शुक्रिया। انهيء کان پوء D I B incharge Ali Gul Mallah پنهنجا ويچار ونڊيندي هيئن چيو. بسم الله الرحمٰن الرحيم. جيئن ته توهان ٻڌايو ته اڄ ڪشمير سان يڪجهتي جي حوالي سان سڄي پاڪستان جيڪو آهي سو هڪ آهي. ان حوالي سان پوليس جي ته هر ان مظلوم سان ساٿاري رهي آهي جن سان ظلم ٿئي ٿو ۽ هر جڳهه هر هنڌ تي. هي ته ڪشمير جو وڏو اشو آهي ۽ ڪشمير انٽرنيشنل اشو آهي ۽ بلڪل ان سان اسان هر لحاظ کان گڏ آهيون، هر قدم تي گڏ آهيون ۽ ڪشمير جو حق آهي، ان کي آزادي ملڻ گهرجي ۽ مظلوم سان مظلوم جو جيڪو آواز آهي اهو پوليس بلڪل اٿاريو آهي. آنريبل I جي صاحب جي حڪم تحت D additional I G Sukkur, D I G Sukkur, S S P Umar Tufail صاحب ۽ ڊاڪٽر عمران صاحب جي اڳواڻي ۾ ڪشميرين سان يڪجهتي جي حوالي سان ريلي نڪتي، توهان ڏٺي، ان ۾ اسان جي سڄي پوليس جو اسٽاف موجود هيو ۽ ڪشمير سان پنجن منٽن جي لاء يڪجهتي جو اظهار ڪيو ۽ اسان خاموشي اختيار ڪئي. اسان هر ان محاذ تي عوام سان، مظلوم عوام سان گڏ آهن جتي اهو زيادتي ٿئي ٿي. انگلي مت اٺانا بازو توڙ ڪي رک دينگي. ڪڀي انگلي مت اٺانا بازو توڙ ڪي رک دينگي غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي غلطي سي جو للڪاري گا تو گاڙ ڪي رک دينگي.